ما يخصني والو باذن الله، لاباس بيا. وشني عجبتني بزاف كي نوض بكري، خاطش علاه الصباح بكري في النهار ماشي كيما الصباح بكري في الليل. يا عمري شحال حلو نتايا، راهي الربعه يا وسمك تاع صباح العشية. سبحان الله. Tonton Lilou, tu sais, le monde appartient à ceux qui se lèvent tôt. صح. ناكلش كاطو. كاميليا. Oui. كي والاتو عباكي باللي انا ننام زايد لي بزاف في حياتي وزاير كاع ال monde. C'est pas vrai. ايه زاير كاع ال monde، la Belgique، l'Allemagne، طاليان، وشني اللي لاقت بيا بزاف ماليزيا. صح والله عندك الحق، ماليزيا بزاف شابه، genre جنة فوق الارض. وش تهدر يا ربي؟ يعني قلت لك باللي la Malaisie c'est un pays magnifique, c'est genre un paradis sur terre. ايوا دوك ما فهمتكش. واش راكي قاعدة ترحي وتهضري معاه وتقيمي فيه؟ يا ودي هذا مخو جديد يتبع شكاره دراهم في الجابون. ما سمعي اسمع، حبس العالم كاع مقيمكم على جالي. Yasmine, ma chérie, tu sais quoi? Il faut le vendre. Tête cachetée avec garantie. أنا حاسس باللي استحقيرك بالفرنسي. خلاص حبسوني. ونوض يحل الباب ويصوني. راك تشوف بداو يتوشي في الطوموبيلات برا وي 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 وي. اجري. سمعتك واش راكي تمتمي. كاميليا بك باللي ال niveau عالي. تي عم بك رواح وما تفهمش واحد كي يكون يهضر français. علي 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 عاوني يا علي، يا حمامك يا علي، نعلم بليس يا علي. سبحان الله، دوك كنتي في بالي خديجة، أمني حاجة كي دخلتي الدنيا شعلت، الله يبارك. وش بيك ستيفي وندر؟ نحن وذرك، أنا جيلالي، جي إن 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 إلي. وش بيك يا جيلالي؟ تودرت لك الخانة وقيلة. عبس عندك، بالك تستحقر برمز العائلة. ايه هو الخانة؟ احنا كي كنا صغار كنا نتردي ماريهم منا، كانوا يشوفونا في بيتون صغار، صح دارك. وانت كيفاش رمز الريال مدريد؟ ها رمز عائلتكم، كاع رايحين trapèze. يا ودي راني في مشكل كبير. دوك نحكي لك واش صرا. دوك انا كنت قاعد في الدار، متكي فوق ال canapé، تحت المطرح، قدام السوق، قبل لا افهمه، من جهة الدخلة، عند الخرجة، شكون يدخل؟ نسيبي. شوف جلالي، أنا اليوم راني بنين بزاف، هكا راني في المنتفخ، في الحلو، في المسرارف، راني نقطر بحلاوة، راك فاهم؟ تسمى أفسخ واش كاين فما، خليني نقعد في كمل. شكون يدخل؟ نسيبي، خو المرأة، خو أختها، وليد باباها، خال وليدي جلول. خسرت فيه، خسر فيا، خسرت فيه، خسر فيا، خسرت فيه. تغلقي لي الباب في وجهي، أقسم بالله من حبة زعلوكة. قلت لك ولا انا كلها. هذا اليوم سعيد مبارك اجدك قدم ايامينا، هذا اليوم سعيد مبارك قومتنا انا كنت كارانتيتا وقيلة. يو نسيبي خو مرتي خلي ولادي كيف لاباس؟ لاباس جلالي. سلوى لك احمر عاد انا وعد. راك مليح شوية؟ الحمد لله. قول لي تشو جلالي وقتاش ان شاء الله بربي باذن الله تبدا تخرج لي من الدار؟ اش بيك يا محبوب؟ نروح من داري. قصدك داري؟ حبس هذه برية السير بعثها كي كنت صغير تقرا عند شيخه فايزه، الوحدة كنت تحبها بزاف من بعيد. شو ذا برية؟ انيتي تسيب روحك برا. انيتي قولنا. وفي وجه اختي انا حنعطيك ديلي. حبس ماشي دي دامبيني تاع برشلونة يلعب في الوسط قدام لورا. قنبر انا حنعطيك délai في 3 ايام باش تخرج من داري هكا سيبي. حب الشباب على خير جلالي. يسمع وش معناتها تعاوزني من داري والناس تشوف ايش شغل بالبريه وكذا. كنت قاعد في الحومه قلوي مع راسي، نسيبي حاب يحاوزني من داري، لازم نافيقي نحي العبرية. والله ماني طالقك دوك نديرهم كاع. اصبر نسيبي راه يهدد فيا بهذيك الورقة، وانت لازم نافيقيني هذيك الورقة. شوف جيلاني، انت راك كي خويا وتغيظني، surtout كي تبدا تهضر هكايا هكا. انا راني حاصل كثر منك صاحبي، انا سحنون وليد عمي وحاصل لي هنا. ها ولد عمي يا دارك رمضيزه. الله يديك خلعه تخلعه يا بهشول ادعي العام علي يدير جنب. ها حاجة والله ماني طالقك، خلعني وتش الغراف. ياي اسمع لي جلال كمل. قول لي يعني تتعاوني ولا نروح للبراني؟ خبزة ثانية ياكلوا البراني. عمي محمد انا قلت لك انا ما نجيش نعاونك. انت مريض انت يا شو مسكاني من تروح تجي لي انا انسان فاشل، انا ما نعرف ندير والو في الحياة. يا صاحبي قلبك كحل، شوف عليه لو كان تعاوني نعطيك مسيرفه. وين تروحوا رجلي والسيد تحب دوكا ومن بعد دوك شوية اسمي كيما تحب جلالي، راني معاك من يدك هذه ليدك هذه. شنو كاين حاجة جلالي؟ انا ما نكذبش عليك، تأيس رايح في المحوجب، رقبتك jamais شتو، راك معايا في اللافقاريات تعرفهم. هاكا عمي محمد يسمى انايا مانيش حاب نخرج. ها ما تخافش عليه جلالي دائما عند كلمته، عمرك ما راح تخرج معايا. مادام جلالي مش عايز فانكيني انا دوك اللي قال لك l'affaire صاحبي، وشني خصني واحد يعاون. وانت لا علي عاود الميكرون بيسر، عاودها عاودها سحنون. هات شو نقول لك؟ والله ما ضربني هذوك صار عليك تا خويا شكون يجي عندي انايا. جلالي اني صت لي عاونا دوكا. جلالي ما عندوش وين يروح باش يفري المشكل، اللي من يجي للواحد اللي يفريها انا باينة. هلا يا ديري دراهم تاع البابي، يد القطة يا ودي والله لا خاطيني خاطيني. شو كاين حاجة انت ماك عارف والو ما تسلكوش. هذا اللي كي تشوف فيه خلط لي في المسؤولية، هذا دراهم هذا زواج هذا مسؤولية. سحنون خسارة عليك، حبني نضربك نقلب لك الكراسة في مخك يا ودي. ولد عمي حاسبني صلاة تاع عراس. هلا يا ودي نعلو بليس نعلو بليس. شو صاحبي هذاك شوف فيه، هذه المهمة تاعو باش تفهمني مليح، المهمة تاعو هذايا يفكرني جاي من دارهم باش يعوني sérieux. والله ماني طالع نعلو بليس. الله قول لك حاجة سحنون والله غير يعطيك الصحة، عجبتني بزاف وجاب لي ربي فريتها. يا ودي فريتها خسارة عليك. عباك شفت وليد عمي ونكرهك بصح فيك ضريبات. ايوا انا قدت فاميلة ولد عمي. لا لا ماشي الفاميل هذه خلينا منها فوتها، مش نهضر لك على الفاميل، انا نهضر لك على البرية. بريه كيفاه؟ برية تاع السيد اللي رحنا على جالها. البرية البرية. شوف ولد عمي برية نحيتها له من حطيتها منه يا ودي، خفتي لا تطيح له مسكين ويعيش في المشاكل. لا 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 احنا على جينا لهنا ياك على جال جلالي مسكين حيحاوزو وتغاضك، راك حابني نحي مخي نحطو في la malle تاع les quatrième قابلتني. يا ودي والله لا غاضني مسكين ولد عمي، شت سروالو مسكين الاحمر ما عندوش مسكين، ما عندوش ما عندوش مسكين. عمرك باللي الضرب ولا ما يفيدش فيه. انا حاب نقتلك على بالك، بصح كيفك حاب تنقتل هكا ولا هكا ولا هكا؟ لا ماني طالق. اواه المرة الجاية نلعب غميضة ما فيهاش كاع الهراوة. سيبوني حالي يا خويا يحوسوني. جلالي على بالك باللي نومتك في المنام طردوك من الدار بالسقله؟ طردوك انت يا وجه الالف راك سفره. وانا ما نمتش زعما احنا حوزناك من دارنا ورحت لداركم اللي توحشوك. انا خيك والله ما نمتها، بصح ان شاء الله بربي نومها. الشع شوف جلالي تبعني مليح، حنا ماناش ماشيين معاك دراهم. انا يعني ماشي معاك خاطش انا نحبك وانت جاري. شو علي؟ اقسم بالله غير درت لي جلسه شباب، ما قريني يشوفك يقول عليك سارق وما عندك حتى قيمة في المجتمع، بصح ولا غير قصده. ما قريت رايح في القريلو في الخانو، انايا راح نعاونك بحال واحد. شحال دير عليك؟ احسب معايا 5 4 3 2 1. عليلو عمك هذا هو اجمل نهار في حياتي كي اسمك خرج في نمرويا. يو كيف سحرتها يا سبحان الله، يا عم بابك عمي سحرني انت عم تسكن في هنا ومرتي وليدي جلو. قلت لي اسمك خرج في نمرويا. شوفي تبعيني مليح باش نروحوا حبه حبه. الجيلاني راح يحوزوه من دار، يحوزوك انت. اصبر ما تكملش على بالي. تسمى الجيلالي حيحوزوه من الدار وانت جاي تخطبني ونحوزك في دار الجيلالي. ما فهمتش انا هذه الطفلة مخها كاع رايحة هنايا. عليه واش بيها بريا؟ جات تحقق احلام هنايا يا صاحبي. انا حنا نزبط من الدار. اشت مريم، تعرف اش معناتها اشت؟ حنا على جبنك، انت يا دوكا تقبضي الرملة اللي خدمتيها هكذا علينا بين قوسين طمينه، ديري فيها الدواء اللي حيعطيهولك سحنون oui تاع الرجال اللي من تعطيه لنسيب جيلالي واللي هو خو جيلالي، ياكل الرملة يرقد تديها عينو ندولو الورقة وتعطوهاني انايا، يولوا عندي 2 كنابليات، واحدة في دار الجيلالي وواحدة عند ولد عمي، ونعيش حياة سعيدة. شوفي مريم، يما كي تعيط لك خلاص انا درت معاك. مريم هاي تعال شو سمعتيها؟ صح تامن عليلو. ما ناماش. لا تامن، لو كان تجي تقول لي خرجي كاع داركم جيبوا الجيلالي يسكن ديرها normal على جالك. نسمع في الحس مريم ماشي خرجت، ما رختيش الباب مريم. يا ودي تقول فيلم تاع كاساندرا يخرخش. كاساندرا فهذا شوق في العينين. بصح اصبر عليلو مازال ما قلتلكش عفسه. انا مع عليلو سوبريميتها كلمة لالا، دوك ندير واش قال لي ونصدم لدار الجيلالي وندي الطمينه اللي فيها دواء تاع القاد، بالك بهاد ال geste يهديه ربي ويجي يخطبني. بصح انا نقول له لا ومن بعد نقول له ايه. يا كاساندرا كي الدواء تاع الرقاد. يا صاحبي مريم هذه رومانتيكيه بزاف. طان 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 jolie femme jolie femme je changé changé تناني نانا تناني نانا.